صل علی محمد آل محمد۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه هذه الساعة في كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا رب الحسين بحق الحسين عليه الصلاة والسلام، اشف صدر الحسين بظهور حجة القائم. الٰہی ذکر پاک قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ بقیۃ اللہ دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨاویں، امام دی زیارت توں مشرف ہو سکے۔ جیڑھے آمین نہیں آہدے پئے، اللہ آمین آکھݨ دی توفیق عطا فرمائے۔ سیدہ دے زخمی پہلو دا واسطہ ای، انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کر۔ او رزق ݙیویں، جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او رزق نہ ݙیویں، ضرورت ہی نہیں اوں رزق دی، جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت۔ توں چپ کر ڳئے، میں منت ترلے والی بات کݙاں نہیں کیتی، فقط پڑھنا ڄاݨنا، جیندا شام جگر کھا ڳئی۔ امیر ہے او بندہ جیڑھا بندہ ہائے نہیں کر سڳیا۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے بابا، جیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ ہاں، مجال۔ جتھائیں کوئی شبیر دا ماتمی وسدا ہے، دنیا دے کسے کونے اچ آباد ہے، کسے تکلیف وچ مبتلا ہے، اللہ صحت دی دولت عطا فرمائے۔ او ماء دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی۔ توں چپ کر ڳیا، ایندے توں وݙی ݙکھی سطر ٻئی ہے کوئی نہ، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، زندگی مک ڳئی جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ اڄائیں تیری ہائے نہیں تھئی تے جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ دولت شام رہ ڳئی۔ مزہ۔ ایہو کجھ آکھیس، ایویں سمجھیساں خالی جھولی آئی ہیں، خالی ولی ویندیں۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے ماتمی پتر عطا فرما۔ اللہ 14 دی عظمت دا واسطہ ای، اے گھر آباد فرما، اے ذکر نسلاں تک جاری و ساری فرما۔ میرے بابا مرحوم دے درجات بلند فرما، قبور کوں روشن منور فرما۔ میرے ویراں دا سایہ سراں تے قائم و دائم فرما۔ اتفاق و اتحاد نصیب فرما۔ اللہ 14 دی عظمت دا واسطہ ای، کہیں کمینے دا محتاج نہ کریں۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹن۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ ای، جنہاں دے صدقے کائنات بݨائی ای۔ ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل فرج۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال۔ کیا مسئلہ ہے؟ چھوڑ ݙیواں؟ دعا ہے اللہ جمیع حاضرین دا ٹرایا قبول فرمائے۔ میرے ویراں دی محنت اللہ قبول فرمائے۔ گھر ہے میرا، بانی دی حیثیت اچ آں، حاضری قضا نہ ہووے۔ میں بڑے بڑے سفر کر کے ایں مجلس دی حاضری قضا نہیں کیتی۔ میں اپݨے وݙے بھراواں توں معافی منگ کے، قدماں تے ہتھ رکھ کے، تے ڈھیر معافی میں قبر آلے توں منگی ہے۔ او انہاں کوں پتہ ہے یا مینوں پتہ ہے بھئی بادشاہ نال کتنا ہک پیار دا سانگا ہے۔ تے 4-5 سال میں برآمدگی کروائی ہے۔ ایں ہکے سال دی معافی منگنا۔ تے زندگی بھر میں، او وی میں ڈھگ سارے مظلوم دی قبر تے کھڑاں تے شہنشاہ گواہ ہے۔ مجبور کیتا نے 5-7 سالاں توں۔ میں مجبوراً او دو ترے مجلساں لکھ ٻیٹھاں۔ معافی ݙیسو۔ ڈھیر ساری۔ قبر آلا وی تصور سائیں تے بابا امداد سائیں تے میں حاضری تے بشرط زندگی، پھر زندگی وفا کیتی، ڳل زندگی دی ہے۔ تو ہر سال برآمدگی میں آپ کریساں۔ ساری ڈائری جیویں ہوسی اونویں۔ آہدے ڈھیر ہن، پر مجبوری جو ہے، میں معافی منگ کے، میں جتنے تک ساہ ہن، زندگی ہے، میں اے مجلس برآمدگی دی او میں خود کرویساں۔ معافی ہے۔ وسدی ہے کوفہ دی، نام ہے جس دا قمر، زوجہ ہے عبداللہ کلبی دی، مریدنی ہے امام اول دی، ورد ہے اس دا یا علی۔ آہا ہا ہا۔ میں مجلس شروع کی۔ اضافی ڳل دا طاہر ممبر تے میں قائل نہیں جو اے قبر حسین ہے۔ اتھاں تذکرہ ہی انہاں دا ہووے۔ دنیا داری اضافی ڳلاں ضرورت ہی نہیں۔ یا انہاں دا فرمان یا ارمان۔ اللہ فضائل اچ حد نہیں چھوڑی، امت مصائب اچ حد نہیں چھوڑی۔ تھوڑا جتنا، تھوڑا جتنا حاضر تھی۔ پھر دہرا رہے ہاں۔ جیڑھا بندہ میری مجلس وچ حاضر نہیں، نہ منت ہے، نہ کوئی ترلا ہے، نہ ضرورت ہے۔ میں اپݨے واسطے آیا، توں اپݨی ڈیوٹی واسطے آئیں۔ میرے واسطے کوئی نہیں آیا، جیڑھا آئے اپݨی قبر سوکھی کرݨ آئے۔ ہاں ہاں، اے مجلس حسین ہے۔ اپݨی عزاداری کوں شفاف بݨا۔ اے مجلس حسین اچ لیبراں والی بات چھوڑ ݙے۔ میں قبر تے ہتھ رکھ کے پیا آہداں، نہ سݙیں، ضرورت ہی نہیں اوں رزق دی، جیڑھا رزق شبیر دے دھوکے نال ملے۔ میں قبر تے ہتھ رکھ کے پیا آہداں، جیں دھوکا حسین نال کیتا ہے، دھوکے دی موت مر ڳیا ہے۔ چنڳی لڳی بات تاں ٻولیں، نہ لڳی تاں نہ ٻولیں۔ شفاف بݨا، اپݨی عزاداری کوں شفاف بݨا۔ جنت پئی ونڈیندی ہئی، خریدار بݨ کے ٻہہ۔ میں منبر حسین تے کھڑا، شہنشاہ دی مزار میرے سامݨے ہے۔ میں بھراواں دی موجودگی چ، انہاں دا سایہ مالک قائم رکھے، میں حیران ہاں اوں بندے تے جیڑھا جنت دے ماحول اچ ٻہہ کے وی جنت دا خریدار نہیں۔ کوئی بیٹھا ہے مجلس حسین سݨݨ والا؟ میں نہیں آکھاں تیکوں نعرے دا۔ نہ میݙی عادت ہے جو اٹھی کے تے ہتھ چا کے تے سم کے تے لیٹ، نہیں۔ ہک بندے آکھے نعرہ حیدری، تھوڑے بنداں آکھے یا علی، منت والا نام نوھی جو میں تیکوں ترلے پاواں تے توں یا علی آکھیں۔ قبر حسین تے ہتھ رکھ کے نوکر، میرا ورد ہے ہر منبر تے، ہر بندہ تصور سائیں یا علی نہیں آہدا۔ وجہ کیا ہے؟ ہر بندے دے مقدر اچ علی ہے وی نہیں۔ جیندے نصیب اچ ہے او بندہ یا علی آہدا۔ ٻولو تھوڑا جتنا بیدار تھی۔ دعا مل ڳئی؟ ہاں، اڳلی سطر آکھاں۔ سڄے کھٻے نہ ݙیکھ، مجلس کھڑا پڑھداں، تیری جوانی دی قسم ہے، کہیں قبر اچ ونڄݨائیں تاں یا علی نہ آکھ، کہیں ونڄݨائیں یا علی نہ آکھ، جے کہیں نہیں ونڄݨا تاں اتھائیں علی ای، قبر اچ وی علی ای، حشر وچ وی علی ای۔ چار کندھاں ہوسن، کلہا توں ہوسیں، کرسی کائنات دے امیر امام دی ہوسی۔ چپ کر تے بھاویں ٻول، زمانے تے رہ کے علی دے متعلق اتنا سوچیں جتنا قبر اچ تنہا بچا سکیں۔ ختم میرا بیان۔ مہربانی، مہربانی۔ مولا زندگی دراز فرمائے۔ شہنشاہ راضی رہوے۔ بات لمبی نہ ہو جائے۔ پوری مجلس، وقت دے مطابق مجلس۔ کافی بی بی دے مداح ہن، چھوٹے بڑے دیاں تیݙیاں مہراں ہن۔ میں اپݨی مجبوری توں کھڑا تھیاں، اے میرے توں افضل ہن۔ میں انہاں ساراں توں چھوٹاں۔ تیݙی نگاہ دے وچ چھوٹا تے بڑا ہے، شبیر دی نگاہ وچ سب برابر ہے۔ میری مجبوری نہ ہوندی، اے پڑھے نہ۔ میں ٻاہواں، اے پڑھے نہ۔ میں منبر تے نہ کھڑا آہدا، حق سچ کھڑا آہدا۔ زاہد نگاہ کم سے کسی رند کو نہ دیکھ، شاید کہ اس کریم کو تو ہے کہ وہ پسند، اللہ جانے 14 کو کون پسند ہے۔ سچ۔ دعا مل ڳئی۔ اڳلی سطر۔ ورد سی یا علی۔ اٹھدی ہے تاں یا علی، ٻہندی ہے تاں یا علی، ٹردی ہے تاں یا علی، کھاندی ہے تاں یا علی، پیندی ہے تاں یا علی۔ آہا، جیڑھے بندے کوں نام علی چنڳا لڳدے، ہتھ بلند کر کے حیدری۔ اس دا ورد ہے یا علی۔ بھئی اوکھے جیہے زمانے اچ زندگی گزارݨا بھی بڑا مشکل، نام چاوݨا بھی بڑا مشکل۔ تھی یا علی، میں تیݙے کلیجے دا اندازہ کرینداں، رعایت نہیں، جو تیݙے جگر اچ علی کتنا وسدا ہے۔ تخت تے ٻہݨ آلے اعلان کرے، وزیراں مشیراں نوں بلا کے، ہے کوئی ایسا بندہ میری حکومت اچ جس دا ورد ہووے یا علی، اور میں اوکوں ݙساں جو میری حکومت اچ انعام دی سزا کیا ہے؟ آہا، جیڑھا سݨدا ہے او ٻولے بسم اللہ۔ او جیڑھا حاضر ہی نہیں تے میں اوندے ترلے پاواں تے منت تے واسطے کیوں بھائی؟ جیڑھا مجلس اچ ہی ٹوٹل کریندا ہے، میں کیوں منت کراں؟ تیکوں تیݙا مقام ݙساں؟ تاریخ اچ سطر پڑھی میں، تیری جوانی دی قسم ہے، اپݨے مقام کوں سمجھ، جتھاں توں ٻیٹھیں، انبیاء سکدے ٹر ڳئے، اساں حسین دے عزادار ہوں۔ ہݨ مرضی ہے۔ سچ ہے نا بابا؟ سوکھا ہے؟ اے واسی عرش دے ہن، اے فرش دے ہن؟ کیا تیݙا مقدر اللہ بݨائے؟ ہر جا انہاں دا ذکر ہے۔ پڑھݨ آلے پڑھ چھڑیندن جو قیامت تک ذکر راہسی۔ کݙاں عقل نال سوچیا ہی، قیامت اورہیں، ذکر اڳاہیں۔ ہاں، میں کتاب اچ سطراں پڑھیاں، قبر تے ہتھ رکھ کے پیا آہداں، ذات توحید دا وعدہ ہے حسین نال، حسین کوئی نہ ہوسی، میں اللہ تیرا ذاکر ہوساں۔ میرے ملائک سݨن والے ہوسن، توں تے میں کون ہیں؟ نذیر، سچ ہے؟ اوئے ذکر ہے۔ او قیامت تک ہے۔ ول او باقی ہے، ذکر باقی۔ بندے چکر اچ ہن جو میݙے تے مک ونڄے۔ پڑھݨ آلے چکر اچ ہن جو میں مکا چھوڑاں، کہیں تے مکی ہے؟ بندے پڑھ پڑھ مک ڳئن، بندے سݨ سݨ مک ڳئن، ذکر جاری ہے۔ کوئی نہیں۔ بندہ نال بات پئی بݨدی ہے۔ واہ چبل زمانے دا۔ تے کوئی پتہ ہی کونی the re action کیا ہے۔ میکوں شبیر دیاں 13 ضرباں دی قسم ہے، بندہ نال نہیں، 14 کرم کرن تاں بات وݙی ہے۔ بندہ نال اتھائیں گیٹ تک بلے بلے تے واہ واہ تے ٹھا پھا تے بس ختم بات۔ آباد کر۔ اعلان کیتس، ہے کوئی ایسا بندہ میری حکومت ہے جس دا ورد ہووے یا علی؟ دعا فرمائے، سناٹا چھا ڳیا، بنداں دے سراں تے پکھی ٻہہ ڳئے، چپ، ݙر خوف دی وجہ۔ ہک بندے توکل کیتی، اس آکھیا، کیوں نہ ہووے، ہے بھی سہی، بندے ݙسیندے نہیں۔ ہائے، میں بیان کرینداں، صف تروڑ کے نا، دعا فرمائے، صف تروڑ کے۔ آؤ بسم اللہ ناظم سے۔ صف تروڑ کے، میرے ݙیکھیں، میرا عزت آلا ویر آ ڳئی ہے، میری سطر تے غور کریں، میرے ݙیکھیں، صف تروڑ کے تخت دے سامݨے آ کے رکا ہے۔ جیڑھا آہدے میں مجلس اچ وینداں، میں ہونٹاں کوں حرکت کݙاہیں نہیں ݙتی، خاموش راہویں۔ تخت دے سامݨے آ کے آہدے، اعلان کرائی میری حکومت، حکومت تیری لمبی ہے، تیرے شہر اچ موجود ہے۔ بیدار ہیں تاں یا علی آکھیں چا۔ شہنشاہ بسم اللہ۔ شہر چرچ ہے۔ میرے شہر اچ؟ اس آکھیا، تیرا شہر بھی بڑا وسیع ہے۔ میں توڑ تک ماتمی دا چہرہ کھڑا ݙیہداں۔ بابا جی دعا فرمائے، تیرا شہر بڑا لمبا ہے، بہت وسیع۔ اوں آکھے، کتھاں ہے؟ اس آکھے، تیرے محلے چ ہے۔ جیڑھا ہݨ تک نہیں ٻولا، زمین قابو کرے۔ سر چائے، انج کمبے، آہدے، محلہ؟ اس آکھے، محلہ بھی بڑا وسیع ہے، تیری اور اس دی دیوار مشترکہ ہے۔ سمجھ نہیں آئی میری بات؟ کون ہے؟ اس آکھے، مرد نہیں، مستور ہے۔ نام؟ اس آکھے، قمر۔ زوجہ عبداللہ کلبی دی، مریدنی امام اول دی۔ ورد؟ اس آکھے، یا علی۔ پسینہ نہ پونجھیں تاں میں ستر آہداں۔ تخت تے ٻہݨ آلے پچھے، کس وقت؟ سپاہی آہدے، ہر وقت۔ کیا کہنے، کیا کہنے۔ اس آکھے، یا علی؟ اس آکھے، میری حکومت؟ اس آکھے، بلاؤ، قمر نوں بلاؤ، میں ݙساں جو میری حکومت اچ انعام دی سزا کیا ہے۔ جیڑھا میݙو ٻیٹھا ݙیہدا ہے، میں اوندے واسطے کھڑا پڑھداں۔ جئیں نہیں ݙٹھا، او اتھاں ٻاہوے یا ٻاہر لڳا ونڄے یا دیرے تے لڳا ونڄے، اوندا مقدر ہی اپݨا ہے۔ پڑھݨ آلے پڑھ چھوڑیندن جو متاں پاسے نال، متاں نہیں، وارث موجود ہے۔ صف تے موجود، بات کر رہے۔ بلاؤ قمر نوں دربار۔ سپاہی ڳئے، در تے آئے، دھک الباب، ٻاہر آئی۔ حاکم بلائی، نال ٹری آئی، تخت دے سامݨے رکی، تخت تے ٻہݨ آلے پچھیا، میں سݨیا ہے، غور کریں، میں تیݙے واسطے کھڑا پڑھداں، منبر دی عظمت دی قسم ہے، کنجوسی نہیں، گھر ہے میرا، منبر گواہ ہے۔ تخت تے ٻہݨ آلے پچھیا، میں سݨیا ہے، توں علی علی کردیں۔ بھرے دربار اچ قمر سر بلند کر کے آہدی ہے، تیں ٹھیک سݨیا ہے، میں قرآن پڑھدی ہاں۔ میں قرآن پڑھ۔ اس آکھیا، تینوں نہیں پتہ میری حکومت دی انعام دی سزا کیا ہے؟ اس آکھیا، پتہ ہے۔ اس آکھیا، پھر؟ قمر آہدی، پھر کیا؟ سر بلند کر کے آہدے، تیکوں پتہ کوئی نہیں؟ اوں آکھے، کیا؟ اوں آکھے، انعام دی وجہ نال جیڑھی سزا ملݨی ہے، اوندی جزا کیا ہے؟ کوئی ٻیٹھا ہے یا ٹر ڳیا ہے بندہ؟ اوں آکھے، قتل کرا ݙیساں۔ تے اوں آکھے، کیڑھی پرواہ ہے؟ اوں آکھے، کوئی نہیں۔ اوں آکھے، نہیں۔ اوں آکھے، کیوں؟ اوں آکھے، علی آلے موت توں ݙردے نہیں۔ علی آلے۔ اوں آکھے، قتل دی پرواہ نہیں؟ اس آکھے، نہیں۔ اوں آکھیا، زندگی ختم، ورد ختم۔ قمر کھڑی آہدے، تیرے ذہن اچ ہے جو زندگی ختم تے ورد ختم۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، بھرے دربار اچ قمر کھڑی آہدی ہے، توں قتل کرا ݙیسیں، پرواہ کوئی نہیں، اتھائیں حکومت 14 دی، اتھائیں حکومت 14 دی۔ اے یاد رکھیں، زندگی وت شروع تھیسی۔ مورخین نے لکھیا ہے، بزرگاں بھی پڑھے، علی دی محبت اچ قمر قتل ہوئی۔ کائنات دے امیر امام نے دوبارہ زندگی عطا کیتی، جیندا ایمان تے عقیدہ ستر اوں بندے واسطے ہے۔ جیلے زندگی ملی اس، قدماں تے جھݨ پئی ہے۔ امام اول فرمایا، گھبرا نہیں، منگ جو منگݨا چاہنی۔ آہدی ہے، جھولی خالی ہے۔ جھولی۔ کائنات دے امیر امام فرمائے، نہ گھبرا، میں علی پیا آہداں، اللہ تیری جھولی کوں رنگ لیسی۔ جیکوں ذاکری دے خط دی سمجھ آندی ہے، اوں بندے واسطے بات ہے، جوانی تیری دی قسم ہے، کائنات دا امیر امام پیا آہدا ہے، میں علی پیا آہداں، اللہ تیکوں پتر عطا کرسی۔ جیندا نام وی میں علی تجویز پیا کرداں، اوندا نام رکھیں وہب۔ کیا رکھیں؟ وہب بن عبداللہ۔ وقت گزرا، مدت گزری۔ ایہا بجھواؤں۔ میکوں تاں نہیں پتہ۔ پتہ ہوسی جائے۔ دعا فرماؤ۔ بجھا ݙے بھائی۔ توں حاضر تھی، اوندا کم ہے۔ پتہ نہیں میں کتنی محنت کر کے جملے کوں گھن آیاں۔ تیرے واسطے کھڑا پڑھداں، اتنی دیر میں کھڑ وی نم سڳدا، تیری محبت پڑھا ڳئی۔ اے دارالشفاء ہے۔ میں ڈیوٹی اچ کوتاہی کݙاہیں نہیں کیتی، میݙی زندگی نالوں تیݙی ہنج قیمتی ہے۔ میری زندگی قیمتی نہیں، حسین دا رووݨ قیمتی۔ امام حسین دی قسم ہے، پتر اللہ عطا کرسی۔ اوندا نام رکھیں وہب۔ مدت گزری، وقت گزر ڳیا۔ اللہ نے قمر دی جھولی نوں رنگ لایا۔ اللہ پتر ݙتا۔ ناں اوہو رکھس جوانی ہووی جیڑھا مرشد علی تجویز۔ جݙاں جھولی اچ پا ٻاہوے ہا، ݙدھ پلاوے ہا تاں پڑھدی ہئی ناد علی۔ اے ورد ہیس بچپن، لڑکپن، جوانی۔ لہہ پئی اس ݙاڑھی، توں چپ کر ڳئی ہیں۔ پتر جوانی چڑھ پوون تاں ماء پیو خوش تھیندے۔ واہ واہ، واہ واہ، تیݙے جڑاوݨ دا صدقے، تیݙے سݨن دا ہی صدقے، آباد رہویں نعلین۔ واہ بھئی واہ۔ ݙاڑھی لہہ پئی، جوانی چڑھ پیا۔ ماء ݙٹھی، خوش تھئی، ݙکھ ٹل ڳئن۔ ٻچہ میݙا ݙیکھ، خوشیاں دی موسم آ ڳئی ہے۔ اچھا، مزہ۔ عزادار دا بڑا مقام ہے۔ توں ہک دفعہ آہدا ہیں، تیݙا نوکر لکھ دفعہ پڑھے۔ میری کیا طاقت ہے جو شبیر دے عزادار کوں آکھاں، میں ول نہیں پڑھدا۔ ݙاڑھی لہہ پئی، ماء ݙٹھی، خوش تھئی، ݙکھ ٹل ڳئن، خوشیاں دی موسم آ ڳئی ہے۔ ایندی شادی کراں، ایندی بنری کر گھناں۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ بندے حیران تھی کے جیڑھے سݨدن۔ میں لکھ دفعہ بابا ول آکھاں، ݙاڑھی لہہ پئی، ماء ݙٹھی خوش تھئی، ݙکھ ٹل ڳئن، خوشیاں دی موسم آ۔ اللہ۔ سوچیا شادی کراں، ایندی بنری گھر گھناواں، خوشی ݙیکھاں، ایندی اولاد تھیسی، میں چا کے کھݙیساں۔ شادی دی تاریخ رکھی اس۔ شبیر دیاں ضرباں دی قسم ہے، جے مجلس اچ حاضر ہیں تے ہک ڈھا نکلسی تیݙی، اور شام تک میݙیاں سطراں تیکوں یاد رہسن۔ جلے تاریخ رکھ ٻیٹھی ہے نا، وت سوچیس، جنہاں دی دعا دا صدقہ ملا ہے، انہاں کوں کانڈھا تاں ݙے آواں۔ میرے پتر دی شادی چاویں، خوشی دے، واہ واہ، واہ واہ، کیا کہنے، کیا، کیا۔ عزادار سائیں، شہنشاہ، بسم اللہ۔ زندگی ہووے شبیر دے مداح سارے، مالک زندگیاں دا راز۔ تاریخ رکھی ہے، ٹر پئی آ ڳئی، وسدے ہن۔ توں جو چپ کر ڳئی ہیں، کݙاہیں تاں وسدے ہی ہن۔ نہن وسدے سید، آ تیری جوانی دی قسم ہے، جڳ توں سوہݨے وسدے ہن۔ اجڑن تاں وت ایں اجڑن جو قبراں نال قبراں ہی نہیں رلیاں۔ کوئی کتھائیں ہے، ماء جنت البقیع ستی ہے، پتر کربلا ستا ہے، دھی شام ستی ہے۔ پوتری مسافراں آلے قبرستان رلی ہے۔ ہاں۔ شبیر دے قدماں اچ سر رکھیس۔ علی دی طاہرہ دھی دے چہرے دی تلاوت کیتی۔ عریان ستر دا میں قائل نہیں، شبیر امام حسین، امام ڄاݨدے جو کیوں آئی ہے۔ حسین پچھے، کیویں آئیں؟ قدماں تے ہتھ لا کے آہدے، جھولی خالی ہے؟ تیرے بابے دی دعا دا صدقہ رنگ لڳا۔ اللہ بیٹا عطا کیتے، نام میرے مرشد علی تجویز۔ اودا ناں وہب ہے۔ جوانی چڑھ پئی، ݙاڑھی لہہ پئی ہے، شادی دی تاریخ رکھی ہے۔ جیڑھا شیعہ سݙویندا ہے، ہک دفعہ ݙیکھے مینوں، شبیر آہدے شادی دی تاریخ جو رکھی ہے، تاریخ کیڑھی رکھی ہے؟ قدماں تے ہتھ لا کے آہدے، 61 ہجری، 10 محرم۔ ہاں، جیڑھا حاضر ہئی اوندی ہائے تھئی ہے۔ جیڑھا حاضر ناہی اوندا مقدر ہی اپݨا ہے۔ آباد رہویں۔ 61 ہجری، 10 محرم۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کیا بات۔ مومن، عرشاں دے بخت لڳنی۔ ابا، 61 ہجری، 10 محرم۔ ٹھڈا ساہ بھر کے شبیر آہدے، تھک نئیں پئی تاں ہک دفعہ وت ݙس۔ آہدے 61 ہجری 10 محرم۔ ہووے شیعہ ٻیٹھا مجلس اچ ہووے، بندہ ہائے نہ کرے۔ اتنا رنے شبیر جو ریش پس ڳئی، قدماں تے جھݨ پئی۔ آہدے رواوݨ نہ ہئی، کانڈھا ݙیوݨ آئی آں۔ ممبر دی قسم ہے، رو کے ٻیٹھی آہدی ہے، تساں رووو نہیں، تاریخ ٹھیک نہیں، میں ودھا چھوڑینی آں۔ کربلا دا غریب آہدے، توں نہ ودھا، تیݙے دی ہووے پئی، میݙا اپݨا مقدر۔ قدماں۔ آباد رہیں، آباد رہیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تیرے دی ہووے پئی، میرا اپݨا مقدر۔ مولا، راز نیاز دیاں ڳلاں مینوں سمجھ نہیں آندی، وضاحت کرو۔ میں تاریخ ݙسی ہے، رو پئے ہو، میں آکھے ودھا چھوڑیندی آں، تاں آہدے ہو تیرے دی ہووے پئی، میرا اپݨا مقدر، مینوں سمجھ نہیں پیا۔ شبیر فرمائے، پچھئی، میں حسین ݙسین۔ جیڑھی تاریخ تیں رکھی ہے نا، 61 ہجری، 10 محرم، بابا، کربلا دا غریب ٻیٹھا آہدے، ݙینہہ ہوسی جمعے دا۔ اساں بھیݨ بھراواں دا بھائی والا پتر ہے، نام جیندا علی اکبر ہے۔ کربلا چ اوندی شادی ہوسی، روندا ایں ڳالھوں آں، تاریخاں مل ڳئی ہے۔ ہائے، توں ہی کانڈھا ݙیوݨ آئیں۔ تاریخ۔ آباد رہیں، آباد۔ ایہا تاں مجلس ہے جیڑھی تیرے کلیجے چوں ہائے تھئی۔ مولا، مل جو ڳئی ہے، میرے پتر دی شادی شریک نہ ہوسوں؟ شبیر فرمائے، ہو سڳدا ہے میں حسین نہ آساں۔ دعا فرمائے، ہو سڳدا ہے میݙا اکبر نہ آوے۔ میݙو ݙیکھ، کربلا دا غریب روندے ہی ٻیٹھے تے قمر دے پاسے ݙیکھ کے آہدے، ہکا ڳل یاد رکھیں، تیݙے پتر دی جنڄ دا راہ میݙیاں ترائے بھیݨیں ہک ٹٻے نال کھڑیاں ݙیہدیاں ہوسن۔ ہاں، امیر ہئی او بندہ جیندا ہتھ سینے تے نہیں آیا، سر دا ماتم نہیں کر سڳا، او بندہ امیر ہئی۔ واہ واہ، واہ واہ۔ میݙی 4 سالاں دی دھی کہیں ویلے ٹٻے تے، واہ واہ، واہ واہ، کیا بات، کیا بات۔ ڈھیر پڑھ ڳیا۔ سارے حسین دے مداح خواناں توں معافی منگنا۔ مرشد خانہ ہے، حاضری ضروری ہے، اتنا پڑھنا بھی ضروری ہے۔ وقت اول کھڑا پڑھداں، مجمع پہلے تھوڑا جتنا کمزور ہئی، ہݨ پورا برابر ہو ڳئی ہے۔ راضی ہو؟ ستر آکھ۔ قدماں تے ہتھ لا کے آہدے، مولا اجازت۔ وطن ویندیں؟ ہاں۔ میݙو ݙیکھیں، تیݙے رووݨ واسطے ایہا سطر کافی ہے۔ شبیر فرمائے، ول ونڄ، خوشیاں نصیب ہوونی۔ سہرے پاویں، میݙا اپݨا مقدر۔ انوں قمر ٹری، انوں غریب نے بھیݨ دو ݙٹھا۔ فرمائے، رتیں بدل ویندیاں رہندیاں ہن، وقت ہکو جہیں رہندے نہیں۔ امیر غریب تھی ویندن، غریب امیر تھی ویندن۔ اے وطن پئی ویندی ہے، میرا دل آہدے لہجہ بدلا کے میں قمر نال اوں ویلے دی ڳل کراں۔ انوں قمر ٹری، شبیر آکھے در بند کرو، دروازے بند ہوئے۔ غریب نے لہجہ بدلیا تے آکھے، لوگاؤ، میں غریب۔ جیویں ویندی پئی ہائی، مٹی تے جھݨ پئی ہے، آہدی ہے، اے لہجہ۔ شبیر آہدے، ول ونڄ، ایہو لہجہ یاد رکھیں، اے لہجہ بھلے نہیں امیر۔ واہ واہ۔ یقیناً قبر والا راضی ہے، یقیناً قبر والا راضی ہے۔ اے لہجہ سلیم۔ اچھا مولا، ٹر ڳئے۔ بس آ ڳئی تیاریاں شروع، شبیر توں مدینہ چھٹا۔ بات لمبی ہے ساری، چھوڑ کے ویݨ دے نیڑے آؤ، راضی رہسو۔ چھٹ ڳیا مدینہ۔ 28 رجب 60 ہجری، نانے دا شہر چھوڑ ݙتے حسین۔ کلا نہیں، دھیاں بھیݨیں نال۔ میݙو ݙیکھ، بینر نہ پڑھ، میݙو ݙیکھیں، میں مصائب کھڑا پڑھداں، تیری جوانی دی قسم ہے۔ چھٹ ڳیا، 2 کوں کربلا آ ڳیا، خیمے لڳ ڳئے۔ حکم ݙتے، عباس منزل مک ڳئی ہے، خیمے لا۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اڄ جتھاں لاواں کل پٹیسو تاں نہیں؟ ہائے او میرا اللہ، جیڑھا ذاکری دی سطر دے نال ہے، اوندی ہائے تھیسی۔ شبیر آہدے، کہیں راہݨ ݙتے تاں میں نہ پٹے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ لڳ ڳئے، چھیویں دی دیگر، پاݨی بند ہو، پروانہ مل ڳیا، دریا دی مݨ توں خیمے پٹ گھنو۔ شبیر عباس دو ݙٹھے، عباس دا جلال ݙٹھس۔ تیݙا پتھر دا کلیجہ تاں ہائے نہ کر۔ غازی دا جلال ݙیکھ کے شبیر آکھے، جیویں آہدے نی اونویں من چا۔ ہک چوبی پٹی اے، ݙوجھی، تریجھی تے متھا ونڄ لڳے۔ فردوسی پاکستان نذر حسین جھنڈیر ارشاد عباسی انہاں لکھیا ہے، او فرمیندن، تریجھی چوب تے متھا مار کے نجف دا منہ کر کے غازی آہدے، ہائے مالک ملک جلال جلی، تیکوں اتنا عرض کرینداں، گھن سبط نبی توں ݙے چھٹیاں، تیکوں دھی دا واسطہ ݙینداں۔ عباس آہدے، ذرا ݙیکھ تاں سہی، دھی پتر تیݙا ودا کیجھے رنگ گزرینداں۔ غازی آہدے، اپݨے ہتھیں لائے ہوئے خیمے مݨ توں آپ پٹینداں۔ اے چھٹی چا ݙیوے نا، اے خیمے۔ آباد رہیں۔ کر لا یار جے رو سڳدیں۔ پٹے ڳئے۔ اللہ، خیمے پٹے۔ 7، 8، 9ویں دا ݙینہہ۔ لہہ پئی ظلم دی رات۔ او رات لتھی، جیکوں منت کر کے آہدی رہی ہے، دھمیں نہیں۔ کوئی ٻیٹھا ہے مصائب سݨݨ والا؟ تیں دھم پووݨا ہے، لٹ پئے ونڄݨی ہے۔ منت کیتی، رات ودھی، بسم اللہ دا ثواب ہووے۔ سلطان الذاکرین بابا صابر شاہ او پڑھدا رہندا ہا، بھاویں معراج دی رات دے برابر ودھی، آخر ہی دھمݨا ہے۔ او دھمی دھم پئی، تیں سݨ کے ہائے کیتی ہے، علی دیاں دھیاں دھمی دھمدی ݙٹھی ہے۔ پہلا شہید ہے شبیر دا پتر اکبر، برچھی کھا۔ آباد رہیں۔ حسن دا یتیم جیندا ہا، گھوڑے بھڄ ڳئے، عباس دے بازو قلم ہو ڳئے۔ جیلے کوئی نہیں رہ ڳیا، تیݙا پتھر دا کلیجہ کنڈ کر ونڄ۔ جیلے بچا کوئی نہیں، اصغر کوں تیر لڳ ڳیا، کربلا دا تتا ٹبہ، پتراں دی موت دا مکا، زخمی حسین لہہ ٻیٹھے۔ ایہو کجھ ٻیٹھا آہدے، لوگاؤ، میں غریب۔ انوں غریب۔ آباد رہیں، آباد کر ماتم، تیرے مذہب ہی جائز ہے، ہائے کرݨ والے۔ شرم آندی تاں ہائے نہ کر۔ میں غریب ہاں۔ غربت دی آواز گونجی۔ انوں غریب سݙائس۔ انوں پتر کوں سہرے پا کے وادی کربلا۔ اوں ویلے آکھس، لوگاؤ، میں غریب۔ رنی ہے۔ محمل تے ماتم کیتا ہے، پتر اتے جھݨیا ہے۔ آہدے، اماں، جنہاں ٻچڑاں دیاں خوشیاں ہوون، ماواں بدشگنی نہیں کریندیاں۔ رو رو کے آہدے، تیݙیاں لکھ خوشیاں برباد کراں، منگ دعا، شالا میں بھلدی ہوواں، اے او نہ ہووے۔ ایہو لہجہ میں مدینے سݨا، جݙاں تیݙی شادی دا کانڈھا ݙے۔ آباد رہیں۔ شرم آندی ہے نہ کریں، آباد رہیں۔ وت ویݨا ہے، کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے برقعے بچاوے؟ برقعاں دا نام آیا ہے، قمر محمل توں لہہ پئی، وہب گھوڑے توں لتھیا ہے۔ ماء ماتم کریندی ہے، پتر اتے آ جھڑیا، آہدے، اماں، ماتم جو کریندی ہیں، مینوں وجہ ݙسا۔ رو رو کے آہدے، میں جئیں ویلے دی آئی آں ٻچڑا، تے ایں بن برباد وچالے میکوں دل اپݨا مجبور کریندے چا کھولاں سر دے۔ آباد رہیں۔ کرلا یار زندگی ہوئی۔ ماتم کر کے آہدے، ونڄ پتہ تاں کر پیا کون مریندے۔ نہیں، نہیں، جیویں چاہندا ہم تیرا ماتم نہیں ہویا۔ تیری جوانی دی قسم ہے۔ آہدے، اماں، میں وینداں پتہ کرینداں۔ آہدے، کلھا نہیں، میں نال ڄلدی ہاں۔ ماء تے پتر ٹر پئے نیں، ٹردے آئے نیں، ہک سپاہی رستے تے ملیا ہے، قمر مٹی تے ٻہہ ڳئی ہے۔ ہتھ ٻنھ کے آہدے، سپاہی، کتھوں پیا آنیں؟ اے ݙسا، اے مارݨ آلے کون ہن، مریجݨ آلا کون ہے؟ سپاہی آہدے، اے ڳالھ پچھے ݙسیساں، ہکے ڳالھ دا جواب ݙے، جیکوں سہرے پائے نیں، اے تیرا کیا لڳدا ہے؟ آہدی ہے، میرا پتر ہے۔ آہدے، منت کرینداں، وطن ول ونڄ، اے میدان سہراں آلاں دا دشمن ہے، بندے مارے ڳئے۔ آہدے، جنج روندے ودن، جنج دے لٹ پئے۔ واہ واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ آہدی ہے نہیں، بڑا رو ٻیٹھے۔ آہدے، نہیں، مینوں تفصیل نال ݙسا۔ ٻہہ ونڄیں، سطر اوکھی جئی پیا پڑھداں، تفصیل نال ݙسا۔ سپاہی آہدے، پچھئی، میں ݙسینداں، میں مسلمان نہیں، میں غیر مسلم ہاں۔ میں اتھاں اڄ دا نہیں آیا، میں اتھاں کل دا آیا۔ کوئی تاں ٻیٹھا ہے جیڑھا مجلس ٻیٹھا سݨدا ہے۔ اڄ دا نہیں آیا، میں کل دا آیا۔ سامݨے خیمے ݙیکھ، او جیڑھیاں کالیاں قناتاں لڳیاں ہوئیاں۔ رات میں انہاں خیماں چوں ہک بنرے دی جان چڑھدی ݙٹھی ہے۔ اڄاں سوا پہر تے ݙینہہ نہیں آیا، میں بنرا کوہیندا ݙٹھا ہے۔ آہدے، بنرے مارے ڳئے، جان لٹی۔ واہ واہ، حوصلہ، جوانی ہووی، سوہݨا لڳدے۔ سبحان اللہ۔ واہ بھئی واہ۔ پتر دو ݙٹھس، آہدے، پتہ کر، مارݨ آلے کون ہن، مریجݨ آلا کون ہے؟ آہدے، اماں، میں وینداں پتہ کرینداں۔ ماء رک ڳئی، میݙو ݙیکھیں۔ وہب ٹر پئے، ٹٻہ کربلا اتے کیا ݙٹھے؟ ہک زخمی ہے جیڑھا قبضۂ تلوار تے متھا لئی ٻیٹھا ہے، سبوح قدوس تسبیح جاری ہے۔ قریب آ کے آہدے، السلام علیک یا ایھا المظلوم، او دنیا دے ظلم دا نشانہ، میݙا سلام ہووی۔ سید آہدے، علیک السلام، وہب سہرے پائے نیں، قدماں تے جھڑ پیا، آہدے، میرے ناں توں واقف۔ آباد رہیں۔ آہدے، میں تیری جد توں واقف۔ آہدے، غازی کن ڳیا ای، اکبر کن ڳیا ای؟ قمر جھک ڳئی ای۔ غریب آہدے، نہ روا، اڄ فجر میں وہب جوان ہم، یک لخت ضعیفی آ ڳئی، میکوں موت اکبر دی او مار مکائے، ٻیا موت عباس دی کھا ڳئی۔ غریب آہدے، بیٹا سݨ نا ویݨ ہمشیرہ دے، ایہا غیرت جگر کوں کھا ڳئی، میݙے ویر دی نونہہ۔